Субба хайр, хаматунда салом. Салом, как ждем? Всем субба хайр. Всем субба хайр. Хаматун, вот мы варвахта отхеста, будем ладно. Все. Айо, все. Все, ладно. И ну на ухеста. Бачка, мачка, мне я отхеста, мне я там был. Сейчас, ну, а дайте шарм, мону добавил, что? Ази, да, дайте мне, я думал, хоть мне, мону, хоть мне, мне, хор. Хосум кантар мечму суп баткнам. Хосум да я до самого кима да метян джалутим. Джозеп ушала камера рамонда. Мимоним. Вот. Думаю, что все здесь. Бат салон, нам чан. Чан, каши да ми каши я муж, да? Канали точки рахуй кардагим. Я все родаму салон, танки. Что-то зарядить морам каму деста. Все родом салоны тянки. Чхема джой корма выкадам. Хай ами салолыш он десе рай. Восун кама каму беши ба салолыш мы джавоб тим. Бараки да канале усе снимат кардому. Буака хусну да забони тоджики. Зай, че джо? Ай джо, михал ты бачам фро. Сюда иди. Салам алейкум. Салам алейкум, салам алейкум. Давай, бра пижаму того. Салам алейкум. Мы зайдем на бра. Вах, ты как так штука на им рот? Вот, вот доктор Чайма. Салам алейкум, кади? Салам алейкум. Все, платье пошидай, а так уж бы юбка и дороже пошидай. Хайм хели, бат. Нашот хами корбор бисё салометян, нашот куда ко салометян, да? Бат бисё втам нашот личный зиндаги хдам салометян. А барой зиндаги хдам акыл халаси накыл кардан ам на дорому. Ама барой корбор обязательно салотан жалуметым. А если мы хам корма кадан нырим, а если качму на чмекнем, салу жалуметным. Зайджон, аму телефон обачан бьёр. Яком саболики... Чиба май Россия Туджикистону мадам, ва мешетки мадарам Россия корма даву медоду ва даву джабо бештар хали пулинавс кор карда мешава. Мешава даву джа кор кардан, аму му тай юздах соуши дар Россия бидем. Хами хали шетки ба обстоятельстве зиндаги му обратно гаштем омадем ва хами джамундем. Асусан му тую мада бидем. Хай хам хел шут ки мо истодем, ам джа артел бикадем, колгар грифтем, бо хам хел ососо хора пеш бурзам, чи клиентой ки ма дормозе хам аш ай тарафи Русиян. То есть клиентой ходом дар Таджикистон, озиражда вообще каман, бары ки мана намешнасан, оз даже ай ютуба мана нигал мекна нами Таджикой ходмон, авай, авайорам подписчикой ходман, авайорам инсону ястан ки мисал ай Россия бат тараф Таджикистон мебиан, айма бо пешма умада, бо айма заказ мекну. И хел имена гуи ки имена ай душанбе худыш ки мисал одамы ки мисал мара намешнасана, бхезан бьон, хели камай, умуман камай, бары хами кам хели... Сарди Джонджо? Молодец. Баракам хейт. Чика шутки ма артэн ма буй кардам ва чикали киндиокат има пешима да умад. Мана мегум ке вози мисол буй кардан о сонай ва як чиза пешай буй кардан я сад бурсу мекники ди. Хватад мераса, хватад на мераса. Бара хамика آنم خیلی خوب کردنم. اگر خواین که جای نغز داشته باشین جای چی شد داشته باشین برای اینم یک چی دار کرای ده؟ یک مبلغی نغزم دار کرای اکو خیلی مبلغای بسیار نه برای خوب کردن سامو گلاونه اختم بواری داشته باشین که اکی شما اختم بواری دارین همش میشود من کامیرا را کنم زهرت شمور دسته خیم خیلی چی گفتم اتونو من؟ برای کار فعالی در تاجیکستان بسیار دامو سلام میتونی چند پول کار میکنی این موجود چه کار میکنی ما کمی گم که میشه کار کردن اگر ایدستون بیای اختم بواری داشته باشین نقص کار میکنی همین پولی که میسیار در روسیه مهانوشا میبیوی تو ممکن که در همینجا بیوی
Неки, агар со хаса ранги удафамада як дахтар занза, так би сержал, ать карки шалвары швая партов, так рафтар, вай худыш бутока бечуру хам узал, на икар бисте, хам дупла чаша хрум десе. И на эту ситуацию боша бехат киндай бары ки фарзан, кати усон десе, хари вая ме хруни, вая ме пушни, вая садик мактаб, хама и пула чи пула чи формекни, хама штратит меша ты джан карда наметони. И хелиш да бени ваят киндай. بعد برای کار فعالیت کردنم خیلی خندیو داره برای کمتر صبر کردن در کره اگر خواهیم که مثل با یک مرتبه با یک درجه رسیم که مثل اوزو حواستون کتی کمتر صبر کردن در کره سنیز ممارا تنگو داره برای چه جان خیلی هم خیلی بعد دویومین سوالی که من دادن هم سوال میتیم بسیاری بعد هم تنقید میکنن یا خیلی تاجیکای ما برای چی ما قیمت میدوزون برای چی ما خیلی میدوزون و یورا میخوان که ما پولی کپیک کتی دوزون ما نمیدونم برای چی و این خیلی فکر کردستن هستن دوزندوی که ما میدونم که مثل در روسیه یک کرتای پرستویه تا ای 2000 روبل میدوزن یک کرتای پرستویه میارزه برای 2000 برای که ایوه اینسانو اپتنیان و با اونهو میارزه نمی پو ایسال که اصلا تختاروی که وای نمو در روسیه میدوزم تای 300 روبل تای 400 روبل دا چی با شما خیلی به این صفی میکنی خیلی میکنی نو ای پرابلم های شما های بفورتون خود 100 روبل بدوزم بفورتون خود 500 روبل دوزم تویست ما همیشه میدوزم تویست نرخی مهنتی ما اولی با اطلاس یک تا هستم اطلاس های چی ناو برومادگیو همونو گرفتگیم تایی 16 متر گرفتگیم ای خودش همی تایی 15-19 هزار روبل میشوه نرخش ناو برومادگیم هستن ادام هایی که خیلی زکاز میکنن ما این همی او روز چی را موندم یک صورتی کوژنی کمبینیروانی اطلاس کتیم خیلی میکنن که هوای دوختش اوسون های ده لادنا به پتکلات که بوشا بیاگم چی بوشا لادنا هوای هم ده تکش نایسیم تودا سودا خیلی کو ای ترکو شمو زکاز کنین تایی زایجون فهم نتی بچن ای ترکو زکاز میکنن تایی 19 هزار تایی 10 هزار یک کرتر زکاز میکنن برای شمو نرمالی ای پول تویست وقتی که میسول چیزی که مهنت میکنی پتکلات که کتی کیسا کتی زمو کش کتی ورادنی کش کتی هم مجد همه بسیار چیزش نزدیکی داره ده برای هم که ای همو دوزندوی می نیستن که مثل خطون خچون ارزون می ما هم که گفتنیم که پروسا مهنت کنین حرکت کنین ادامی که دریا کسی دیگه بخیلی نداشته باشه و ای کور بروش پیش می رود برای هم که هیچ وقت دریا کسی دیگه گندگی هم نکنین بخیلی هم نکنین برای که هر یک مهنتی ادام ای قدر داره و قدرش هم باید دانستن در کار برای شما قیمت باشه ادامی هست که قدری همو چیز مال و کسپا میدونن برام که مهنت کنین با مقصدتون خودو میخوام همه وقت با مقصدتون رسین و سویبی همون چیزی که در زندگی ارزو دارین سویبی همون شوین من هم سالش بود که من هم دادرینی خونه میشیشتم کرتا میدوختم داشت 150 روبل میدوختم ای بد روزوش بعد یا برده همون ویدیو همی گفت گفتگیم بعد یک دخترک من نگشته گفتگی یکی چی پارو تصفیه نکد 500 می دوختی خیلی ممکن که وای دختر در وقت که میسو ما با کم در اوپت می تر شده ممکن در او وقت پایدو شده باشه که او امی سرشوی ما ای همی خیلی بود ای پولی کمی کم بود ما برای هموشم شکرونه میکردم و حوزیراش دم ما شکرونه میکنم و می خوام که شما دختران به هر یک مهنت خطا شکرونه کنین خیلی نمیشه اگه تو یک مهنت یک از دیگر پزنی و خطا بلند کنی که ات انصاف نداری تاری نداری تاری نداری تو دا معقول نیست نگی چیزا نخر چیزا نکه اخو هر یک چیز مهنت خچا داره عرض خچا داره قیمت خچا داره برای همه که همو انسانوی که دخترهای که مرا می نویسن که سو اپای موزنا یا مش مرا نگو میکنن چقدر ترقی و درمی زندگی من رفته سای من رحمت میگن من خرسان میشم من نمیخوام همی ویدیو ما عموما بس کنم برای اون خاطری که مثال یک سچار ادام که می نویسن که تو خیلی گفته خیلی ادام ها دا وابشه اهمیت نتیرنین و سبک کلاید کاروان ایدیوت پستین همی خیلی هسته و پستین همی خیلی میمونم.
Вот чего втадивно. Насчет костюм, костюм Мардакона, урзмара салолду давнанки, каймедузен, магази паншаш так саказдорун, возмерим, а мы рубашка и чья, чеченский рубашка, кати брукша промекнем, на себе шоло, бади ум, кинки бамаш мора нещон, ты мозги как раз имруз, имруз чандама, имруз чордахма, имруз чордахма, да, видео и чими броя, видео и наумы броя, да, ام چورده همه بچه جان در کانال دوزندگی کرتای دروزی هم خیلی پال نوی فاسانوش کتی می برویه در چند کمار همون صورت در چی صاحب شستانونده مارا پرسی دابنان که دوخ چند نشونده برای هم قد خطرا میتونن در کانال دوزندگی دروین سلکشون در تای ویدیو هستای میدونن دروین تامشو کنیم بعد یک چیز دیگر را گفتنی بودم که بسیار دامه در واتساپ می نایسن سوالو شونه دا می خواهم پروست صحبت کردن هم که گفتنیم که واتساپ رابوچی برای صحبت کردن نیست واتساپ فقط برای زکاز کردن هست مثل دخترو که زکاز میکنن مردو زکاز میکنن فرق نیست فقط برای زکاز های بخشی شکلون که ما در سوالو شما جواب نمیتونم در واتساپ برای که ما وقت ندارم اگر یکم سوال داشته باشین در تای کامنتاری نویسین ما که دیدم ابیزیتی نشما را جواب میتون برام خم خیلی یوزی اکی امروز هم که گرم کنگی های چطور روی ما صاحب صافی نشون دیسی ایروی که افتو بای یعنی صاحب صافی نشون دیسی کنگی کنی و تیپر نرمال ها تیپر بود سستو امروز گرم های بیرنده از کچکنیم А потом на тайор мы кинем с харами бе. Качон. Ох, гарм, что ли? Мама, я думаю, как гарм я почти. Чок на хладен. Чем это не так само рыбка? Ай, крыток, джафом на кы. Хосим больше мы хайрых шкнем. Барой чиса волой дорен метонен дар таги комментария на эсен. Харакат мы кинем, ки обязательно шмо да джаву бачем. Трам джаву мы тишем. حرکت کنم که شما در جواب بچیم بعد در واتساپ یا بر دیگه میگم که واتساپ فقط برای رابوچی واتساپ های تمام یکم خیلی سوال جواب دا عذری کلون که جواب دادن نمیتونم شما در واتساپ فقط در تای کمیتری نویسیم سلکوی کانال را میمونم نشد کنکورس خواستم گفتن که در تاگی ویدیو داروین ویدیوی پریدودشی داروین подписать сакне, ва да конкурс симо и штирохне. Мали ма вошмо хайрхш мекне, ма ози пуше да корафтан дар курай. Хаматон уста, хаматон сар баланд ва хонавод бушен.